مستونگ ءِ ڈی ایس پی رفیق حمزہ حب ءَ چہ مستونگ ءَ آیگ ءَ گار بوتگ۔ پولیس ءِ ردا آ وتی کماش ءِ تدفین ءَ پد آواران ءَ چہ حب چوکی ءَ رسگ بوتگ ءُ جمعرات ءِ روچ ءَ مستونگ ءَ روانہ بوتگ۔ ایشی ءِ آخری رابطہ سوراب ءِ نزیک ءَ بوتگ۔ ایشی ءَ پد موبائل نمبر بند انت ءُ تنیگہ تک کجائیں حال نہ رستگ۔ پنجگور ءَ گومازین ایریا ءَ ہولناکیں ٹریفک ویل پیش بوتگ۔ ویل ءَ پنچ مردم بیران، وہدے کہ یکے ٹپی بوگ ءِ حال انت۔ ویل بس ءُ زمباد گاڑی ءِ نیام ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد دوئیں گاڑیاں آس لگتگ۔ بلوچستان ءِ ضلع نوشکی ءِ بازار ءَ پولیس موبائل ءِ نزیک دستی بمبے تراک بوتگ۔ نوشکی ءَ بوتگیں تراک ءَ یک ٹپیگے تاب نہ آرگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ پولیس حکام ءِ ردا دستی بمب ارش ءَ پنچ پولیس اہلکار ءُ چار شہری ٹپی بوتگاں۔ پولیس حکام ءِ گوشگ انت کہ ٹپیاں چہ یک پولیس اہلکارے ءِ حالت تشویشناک انت۔ بلوچستان اسمبلی اجلاس ءِ دیوان ءَ چہ پیسریں مشیر برائے کھیل مینا مجید بلوچ ءَ میڈیا چہ گپ تران کنان ءَ گوشتگ کہ موجودہ حکومت اے وہد ءَ ہر شعبگ ءَ گہتر کار کنگ ءَ انت۔ اسپورٹس ءِ محکمہ ءَ تنیگت ءَ جتا جتائیں گیمز برجاہ ءُ باندات ءَ ہم درستیں گیمز بنت۔ ایشی ءَ ابید ہم کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بیشتر دمگاں ڈیولپمنٹس ءِ کار برجاہ انت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چہ پیسرگیں پارلیمانی سیکرٹری برائے ٹرانسپورٹ میر لیاقت لہڑی ءَ میڈیا چہ گپ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ آؤکیں روچ ءَ بے روزگاری گیش بوگ ءَ ءُ دومی نیمگ ءَ حکومت دعوی کنت کہ ما بلوچستان ءَ کار کنگ ءَ ایں۔ آئی ءَ گوشتگ کہ مرکز ءَ ما وتی پارٹی ءَ چہ ہم رابطہ، اے وڑیں حکومت نہ ہلیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ہار ءَ چہ آماچیں مردمانی واستہ ریلیف ءُ بحالی کاروائی ءِ تیز کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ نیویارک ءَ you N general assembly ءَ چہ تران کنان ءَ پد ملک ءَ انوگیں ہاری جاور ءُ حال ءُ بحالی ءِ برجاہیں اقدامات ءِ سرا جائزہ دیوان ءَ ساڑی بوتگ۔ اے موہ ءَ آئی ءَ گوشتگ کہ سیلاب زدگاں دمگانی مردمانی بحالی ءَ کار کنیں۔ جنرل اسمبلی ءَ موسمیاتی تبدیلی ءِ موثر اثرات ءِ سرا پاکستانیانی توار ءَ آواز دیاں سر کنیں۔ بیجنگ ءَ سی پیک ءِ چاردمی جی ایس ایس اختتام پذیر بوتگ، مشترکہ ویژن ءِ از سر نو توثیق کنگ بوتگ۔ سی پیک فیز 2 ترقی، جدت، روزگار ءُ علاقائی روابط ءِ پنچ راہداریاں ہوار بیت۔ سی پیک ءَ صنعت کاری، ٹیکنالوجی، پائیداری ءُ مشترکہ وشحالی ءِ مرکز جوڑ کنگ ءِ سرا تپاک بوتگ۔ جیکب آباد ءِ دمگ اسٹیشن ءِ نزیک سکھر ایکسپریس ءِ نتیجگ ءَ یک مردمے وتکشی کتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار 50 سالگ مقبول مسیح ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ضروری کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔